حرمتلی ملت وکیل لري نماینده های محترم ملت د ملت معزز و استازو خوشحاله یم چې د ولس په کور کې او د ولس د استازو په وړاندې د درېدلو فرصت ترلاسه کوم او مننه کوم چې ماته مو دغه ویاړ را په برخه کړ کورم ودان مننه جناب رئیس مجلس اعضای محترم اداری نماینده محترم ملت خواهرها و برادران تشکر از اینکه فرصت دادین که خدمتتان بریم زه نن په ډیر درنښت د افغانستان د حکومت نوې کابینه د اعتماد د رایې ترلاسه کولو په هیله ولسي جرګې ته وړاندې کوم د اساسي قانون پر اساس د قواو تفکیک یو اساسي اصل دی او د همدې اصل په اساس ولسي جرګې ته د باور د رای ورکولو صلاحیت ورکړل شوی دی میخواهم یادآوری کنم که تصویب موافقتنامه امنیتی با ایالات متحده امریکا و ناتو توسط شما نماینده های منتخب ملت حکومت را در انجام تعهدات بین‌المللی کمک کرد بر اساس فیصله شما بود که سیاست فعال بین‌المللی ما در ظرف 3 ماه گذشته موجب تجدید اطمینان با دنیا و موجب حاصل کردن تعهدات واضحشان خاصتا در قبال نیروهای امنیتی و دفاعی ما گردیده از هر یکتان تشکر در این حال از حوصله‌تان برای ایجاد کابینه سپاسگزاری میکنم ایجاد اجماع سیاسی یک پروسه زمانگیر است و ضرورت به تدبیر و دقت عمیق دارد اکنون تصمیم در دست شماست صلاحیت از شماست و مسئولیت از خانه ملت است د دریګونو قواو اتحاد اتفاق او همغږي د دولت د غوښتلتیا لاره ده او موږ تل د دریو اصولو پر درناوي ټینګار کړی ده جناب رئیس اطمینان میتونم که نه تنها فصل نو بلکه کتاب نو در مناسبات بین قوه مقننه و اجرایه و در عین حال بین قوه اجرایه و قوه قضاییه باز خواهد شد تاسو ټولو ته معلومه ده چې موږ تر یو ډیر سخت حالت د تیریدلو په حال کې یو خو خوشحاله په دې یو چې د حرکت مسیر مو څرګند او واضح ده شما من از هر کدامتان ابراز امتنان میکنم مشکلات معکلینتان به صورت واضح امرای ما شریک کرد بنابراین سر مشکلات صحبت کردن سر یک اجماعی است که در بین نماینده‌های محترم ملت وجود دارد تأکید ما باید سر راه حل باشه و از این جهت است که مسیر ما واضح است افغانستان 5000 سال بوده 5000 سال دیگه باقی خواهد بود که څه هم موږ د خدای په فضل تر یوې لویې سیاسي ازموینې بریالي راوتلي یو خو له دوه سترو ازموینو یعنی امنیتي ازموینې او اقتصادي ازموینې سره لا هم لاس و گریوان تاریخ کشور هم شاهد نتایج اتفاق و هم شاهد نتایج نفاق بوده است من از کشت سیاسی افغانستان مخصوصا نماینده ملت و نماینده مشران جرگه امتنان میکنم که در ایجاد فضای اتفاق ملی و وحدت ملی قدم‌های بسیار بزرگ برداشتیم وقتی که اتفاق موجود باشه و قشر سیاسی افغانستان متحدانه عمل کنه هر مشکل را
که ملت داشته باشه انشالله تعالی ما حل کرده میتونیم. و از شما متشکر هستم. در خلال 3 ماه گذشته زون به زون، ولایت به ولایت و قشر به قشر ما همراه شما صحبت داشتیم. بحث های شما با من بحث های نماینده های ملت بود. تمام کوشش شما برای این بود تا مشکلات را به شکل واقعیش بر من برسانید. به فضل خداوند تا حال از نماینده های محترم شورای ملی ما کدام تقاضای شخصی ندیدیم. تشکر که تقاضایتان ملی بود. وضع امنیتی، وضع اقتصادی، کاریابی، پروژه ها، مسائل بنیادی کشور محور بحث بوده و امید است در فضای صمیمیتی که ایجاد شده و در فضایی که ما بار یکی دیگه با وضاحت صحبت کرده میتونیم راه حل با هم بسنجیم. امروز به شما نماینده های ملت و تمام مردم نجیب افغانستان میخوایم اولویت های دولت را در عرصه‌های مختلف واضح سازیم. اول مشارکت. د ارگ او جومات ترمنځ فاصله له منځه وړل زموږ له اساسي او عمده موخو څخه ده. په دې برخه کې ځینې لومړني ګامونه اخیستل سوي او د افغانستان دولت په دې برخه کې د نورو اساسي ګامونو اخیستلو په درشل کې جوماتونو او د جوماتونو چارې به منسجم سي، د اوقافو چارې به منظم سي او د حج او عمرې په برخه کې به بنسټیز اصلاحات راوستل سي. د دینی علما د پیغمبرانو د وارثانو په توګه په ټولنه کې له درانه حیثیت نه برخمن دي. د دوی شخصیتونه د ټولنیز وفاق، اخلاقی اجماع او اسلامي ارزښتونو ممثل دي. د افغانستان دولت به په هیواد کې د باثبات نظام د تأمین په برخه کې د دینی علماو د همکاري او ونډې د تأمین لپاره قانوني او بنسټي زمینه برابر کړ. کار را که علمای کرام در ایجاد ثبات، صلح و وفاق انجام داده میتونن، اردو انجام داده نمیتون، پلیس انجام داده نمیتون. بنابراین اول از جلسه عظیم علمای افغانستان که هفته پیشتر انجام شد و از قوای امنیتی و دفاعی افغانستان پشتیبانی کامل خود را ابراز کرد، از صمیم قلب امتنان میکنم. با استاد شدن علما، با دولت مشروع انتخابی و حکومت وحدت ملی اطمینان داریم که انشالله تعالی اهداف ما به دست ما خواهد آمد. افغانستان ډیر ځانګړی ټولنیز جوړښت لري. د افغانستان مشرانو تل په هیواد کې د ثبات راوتلو او له خلکو سره د دولت د اړیکو د ټینګښت په برخه کې د یو پل حیثیت درلودل. کوشش های نهایت زیاد شده که پل از بین بره. تعداد زیاد بزرگان و مشرای قومی ما مخصوصا در قندار و حوزه جنوب شهید شده شد. ایجاد و تحکیم از این پل برای ما اساسی است، اهمیت اساسی دارد و باید به صورت اساسی نقش ارتباطی بزرگایی را که از شرایط محیطی مورد مشروعیت مردم هستند و مورد به اعتبارشان فراهم کنیم. ما باید رهبرای واقعی را در هر گوشه و کنار افغانستان تشخیص کنیم و برشان مراجعه کنیم. دوری بین بزرگای قومی، رهبرای جامعه مدنی، زنای برجسته ما موجب ضعف دولت است. دولتداری را اساسش ایجاد از این پل هاست و همینطور
که در قسمت قوه مقننه وعده کردم ارتباط سرتاسری را و مخصوصا از قوه مقننه شما وکلای محترم ملت که ریشه‌های عمیق در بین مردم داریم خواهشمند هستیم که شرایط ارتباط و پلای ارتباطی را قوی تر بسازیم. همچنین با شورای ولایتی و انشاءالله تعالی با شورای ولسوالیان. په دې کې شک نشته چې په افغانستان کې د ټولنې رهبري میراثي نه ده او دا زموږ د ټولنیز جوړښت تر ټولو بارز ټکی ده. زموږ په تاریخ کې د ټولنې مشروع رهبري د خلق او دولت ترمنځ د ارتباط مهمترین پل پاتې شوي دي او دا به انشاءالله تعالی بیا جوړ. هدف ما است که شوراهای محلی و مردمی را به یک حرکت ملی و سرتاسری مبدل سازیم تا این خواسته ها جنبه تحکیم فرهنگ اسلامی و ملی ما را بگیرد. نهادهای رضاکارانه اقدامات بنیادی را همیشه در افغانستان انجام داده. تنظیم آب ببینید. حشر جزء فرهنگ ماست. اگر میخواهیم که واقعا به رفاه برسیم خود باید صاحب آینده افغانستان شد و این بدون سهمگیری هر افغان در پروسه ایجاد ثروت، ثبات و صلح به وجود آمده نمید. ما باید از این فرهنگ که قراردادی و خارجی کارهای بنیادی ما را انجام میده برایم و خود ما مالک و صاحب آینده خود شویم. و امید دارم که فرهنگ رضاکارانه، فرهنگ زکات، فرهنگ عشر که همیشه به فقرای افغانستان به اساس ارزش‌های دینی مبین اسلام کمک شده باز عام شد و همه وظایف خود در این بخش بازی کنند. ولسوالی‌های سرحدی خود فراموش شده اسم میگم. 94 ولسوالی‌های سرحدی ما که شما نماینده‌های محترم ملت بار بار از وضعشان حکایت کردین. چی؟ سواحل دریای آمو باشه، چی سپین بولدک باشه، چی ابو نصر فرایی باشه، چی واخان باشه یا درواس باشه. 20 ولایت سرحدی ما را که همیشه دانگام، کنر، نورستان اینی ولسوالی‌های سرحدی که تعدادشان 94 است در محور اصلی پالیسی و استراتژی دولت قرار خواهد گرفت. خیرا برادر، نماینده محترم ملت، دروازه لوری یا دروازه های دیگه کابل مسکون ساخته نمید. دروازه های واقعی کابل ولسوالی های سرحدی از این مملکت است. اسلام قلعه باشه، آقی نباشه. از این جهت جمع کردن از این مملکت ایجاب ازیر میکنه که هر افغان که در ولسوالی های سرحدی افغانستان است خود مربوط به قلب متحرک ملت کابل و خانی ملت بودن. وزارتخانه های افغانستان باید هسته جذب ولسوالی های سرحدی و ولسوالی های دورافتاده باشه. ما حداقل 1.5 میلیون نفر بجا شده داریم که در داخل مملکت است. امید است در این 5 سال ما قادر به این شویم که کلمه بجای شده داخلی را از فرهنگ خود، از فرهنگ سیاسی و اجتماعی خود دور کنیم. چطور میتونیم با وجدان آرام خواب کنیم در حالی که وقتی که من امرای بجای شدگاه گپ میزنم راتوایی چه سپی دلکی لاندزوانکی آیا دا منو چه ایمو کوچنه ایمو خوانده ایمو گرونه خپل زواند په دې شرح کې چې د سپي د لکۍ لاندې ژوند کوي. حکومت افغانستان در این فرصت، در کوتاه‌ترین فرصت گام‌هایی خواهد برداشت.
هیواد ته د کټوالو ورونو خویندو د راستنېدو او د هغوی د بنسټیزو ستونزو د حل په برخه کې په اساسي پروګرامونه طرح او تطبیق شي. خو د نورو ستونزو د مخنیوي لپاره د کډوالو د راستنېدو په برخه کې د نړیوالو قوانینو مراعاتېدل اړین او ضروري دي. ما مسئول هستیم که از حقوق برحق بین‌المللی مهاجرین خود دفاع کنیم. مهاجرین خود فراموش کرده نبید و همچنین مهاجرین اقتصادی خود فراموش کرده نبید. مذاکرات ما با عربستان سعودی، با دولت عربستان سعودی و با دولت امارات سر ایجاد شرایط مساعد است که افغان دیگه مجبور نشه پاسپورت پاکستانی بگیره که در اینجا کار کنه. افغان باید با عزت و اعتبار با پاسپورت افغانی کار مشروع داشته باشه، نه ای که در دریاها غرق شوه و یا در سرحدات با گلوله مصادف شوه. ایجاد فرصت کار شعار است که از همه شما شنیدیم و ایجاد کار عمده ترین وظیفه ما خواهد، مخصوصا بر جوانان، افراد ببزاد. 36% مردم ما زیر خط فقر زندگی میکنه و در 4 سال متاسفانه این خط تغییر مثبت نکرد و تا روزی که فقر باشه و فقر به این شدت باشه این جامعه به ثبات نمیرسه. افراد دارای معلولیت در عین حال افراد دارای کفایت هستند. ما باید عوامل فقر به صورت بنیادی شناسایی کنیم و فقر نادیده نگیریم و پس به نماینده‌های محترم ملت در قسمت فقر زدایی راپورهای منسجم بدیم. تأکید من و حکومت بالای جوانان است. بدون مشارکت جوانان در اداره و اقتصاد تحول چشمگیر و مثبت به وجود نخواهد. اما امروز جوان افغان دارای مهارت‌های قرن 21 نیست. هنوز با کار جسمی زندگی میکنه و کار جسمیش غیر فنی است، غیر مسلکی است. جوان افغانستان باید به صورت اساسی محور ایجاد یک طبقه متوسط در افغانستان شد و دارای مهارت‌هایی باشه که بتونه آینده از این مملکت مدیریت و رهبری کنه. عین حال مواد مخدره و اعتیاد یک مسئله جدی شده. روز به روز اعتیاد زیادتر میشه و اگه حالت فعلی دوام کنه مقدار معتادین ما به یکی از بزرگترین معیار معتادین به ارتباط نفوس بدل خواهد شد و همه از اینا کار جمعی میخواد، کار یک وزارت نیست. قشری که همیشه پیش روی چشم ماست اما از یاد میره اطفال ماست. اختطاف، تجاوز و سوء استفاده از اطفال ما بدبختانه به یک فرهنگ شوم تبدیل شد. جلوگیری از این اقدامات سرتاسری همه ما را میخواد، از علمای کرام تا وزارت محترم دفاع، داخله، عدلیه و تمام ارگانهای عدلی و قضایی ما باید امروز طفل افغان مسئول باشه. تمام اخلاق اسلامی و ملی ما در بخش اطفال ما زیر پای گذاشته شد. در این بخش انشاءالله تعالی میتونیم که کارهای اساسی را انجام بدیم و علاوه از کمک‌های ملی کمک‌های بین‌المللی را انجام بدیم. یکی از خواستایم از مهاجرین افغان در اروپا، امریکا، استرالیا و ژاپن و ایست که هر کدام از اینا یک طفل افغان زمینه مکتبش فراهم کنه. طول باید یو بل تلاس ورکو. حداقل 1.1 میلیون این ماشومان اوس هم مکتب ته نځي.
او هیله میدن او د انگلستان خوانی صدر اعظم سره په کار کیم چې زمینه د دې ماشومان لپاره برابر سی چې مکتب ته لاړ شي. کار طفل در بعض اوقات به غلامی بدل شده و جلوگیری از یکی از وظایف بنیادی است. در افغانستان خزی په انتخاباتو کې ډېره لویه ونډه واخیسته. د زړه له کومې منم هیڅ چا باور نه کاوه چې 38% رای ورکوونکي به د افغانستان میرمنې. نن موږ باید د افغانستان میرمنو دپاره هغه شرایط برابر کړو چې بیبي خدیجه او بیبي عایشه درلود. ایمانیا تعلیم یافته و، د سلهاج ربوز مکو خاونده و، اداره درلوده، عزت و اعتبار درلوده. ما ته یو خارجي ژورنالیست ویلي چې وایي ته د ښځو حقوق باندې غږېږې له خپل ټولنه د مخکې. ما ویلې نه، زه شاته یم، دا برجسته میرمنې مخکې دي او ما ته هدایت راکوي چې څه وکړم. مننه خویندو. مشارکت سرتاسری زنای افغانه باید در بدنه حکومت، در اقتصاد و در فرهنگ فراهم کن و از نقش شما نماینده ملت در این بخش که از حقوق زنان به صورت متداوم دفاع کردین متشکر است و بازم امید است که فشار مثبتتان در این بخش دوام کند. هرچی فشارتان زیادتر شود به سر چشم. زنده باشید. د ښځو د تعلیم په برخه کې پوښتنه ساده ده، څنګه به میرمن په اسلامي احکامو باندې پوهېږي که تعلیم یې نه وي؟ که علم د ځان د پېژندنې او د خدای جل شانه د پېژندنې شرط ده، نو اساسي شرایط باید برابر شي او دلته ضرور ده چې موږ په ګډه لاس ورکړو. ایله مې داده چې لکه چې اوس زمینه برابره شوې چې د ښځو حقوقو غوښتونکي یوازې د افغانستان ښځې نه، د افغانستان ټول ولسي او مخصوصا د افغانستان د ولس استازي. او د ښځو مقابل کې تورتاوی خشونت جا نداره، مخصوصا خشونت در دفاتر حکومتی. و امید است که هر وزیر صاحب کاندید در قسمت منع خشونت و در قسمت برنامه مشخص درباره زمینه مساعد امرایتان قرارداد کنند و قرارداد مشخص و عملی را 7 ماه بعد و به مدارج از پیشان راپور بگیرید. وزارت محترم زنان که همراهش زنان همیشه مشکل داشتن، چون یکی از تقاضایی بوده که تمام مشکلات وزارت محترم زنان را باید وزارت زنان حل کنه. اما کاندید وزیر صاحب نظریات مشخص دارن که همراهتان شریک میکنن که چطور دیدگاه عملی و همه جانبه را تمام دولت انجام بده و اینا بتونن نقش داشته باشن. موضوع دومی که از شما شنیدیم بعد از مشارکت تولید ثروت است و تولید ثروت پایدار. همیشه میگیم مملکت غنی است، افغان‌ها فقیر است. بنابراین حلقه خبیثه را چطور به این تبدیل میکنیم که مملکت غنی و افغان‌های غنی باشه. نقطه اول عملا قوه خرید دولت را برای ایجاد تولید به کار خواهد انداخت. مهمترین بازیگرای اقتصادی در کابینه وزیر صاحب دفاع و وزیر صاحب داخل است. 4.5 میلیارد دلار بودجه داره، اما تا حال بدبختانه به اساس
طرحهایی که اتکا به قراردادیا شود، اتکا به یک مارکت ناقص شود، قوه خرید ازی برای تحکیم اقتصاد افغانستان به کار انداخته نشد. تعهد مشخص ما همراه نماینده ملتی است که از بود گرفته تا غذا وزارت‌های محترم تولیدات افغانی را ترجیح خواهد دادن و در ایجاد شرکت‌های مختلط و شرکت‌های خصوصی افغانی قدم‌های اساسی برخواهد داشت. همچنین هزارها کارگر ماهر داریم، هم در داخل وطن، هم از شما شنیدیم در بین مهاجرین خود. اینی کارگرای ماهر باید بیاین سامانالات، ورکشاپ‌ها را، گدام‌ها را، اینا را مدیریت کنیم. بخش مدیریت منابع از این دو وزارت ملکی میشه، حرفوی میشه، مسلکی میشه و هر قرارداد بزرگه تا من شخصا امضا نکنم پیش شما روان نخواهد شد. تأسیسات نظامی ایجاد شده بود، میدانهای بزرگ ایجاد شده بود، هلمند کیدی، قندار کیدی، لوگر کیدی، شورا کیدی، عظیم زایو کیدی. یکی از بزرگترین فرصت‌های ما برای تحرک اقتصادی است در بگرام، امکانات نهایت زیاد است که این تأسیسات در این 5 سال مرکز ثقل حرکت اقتصادی و ملکی بسازیم. 85% میدان هوایی قندار در مدت کم انشاءالله تعالی به اختیار ما و این تأسیسات باید ضایع نشه، باید مورد استفاده اساسی بر رشد اقتصادی قرار بگیره و هدف ما است که از میلیاردها دلار سرمایه سر از گذاشته شده بود برای تبدیلی افغانستان به محور ثقل ترانزیتی و خدماتی منطقه بتانیم استفاده کنیم. از تعمیرهای معارف هر کدامتان شکایت داشتیم. یکی تان تا بال نیست که مرا گفته باشین که تعمیرهای معارف مورد اطمینان است. این مشکل به چی شکل حل میکنیم؟ این مشکل به این شکل حل میکنیم که 3 تصدی دولتی را دستگاه ساختمانی افغانی و بنایی را با فابریکای تولید پیش بدل میکنیم که مکتبای استاندارد به اساس اساسی تولید شود و بعد از این ارائه مکتبا شکل بسته کده نداشته باشه. نه ای که 10 قراردادیه که شما وکلای ملت هم پیداشون کده نمیتونین، اداره محلیم پیداشون کده نمیتونن و اداره مرکزیم پیداش کده نمیتونن. این 2 مثال براتون دادم. هدف عمده ما است که ما باید سرمایه‌گذاری را با نقش فعال دولت ایجاد کنیم و عرضه و تقاضای دولت با هم بسته کنیم و مخصوصا در قسمت گندم خریداری قوه امنیتی ما 400,000 نفر است. انسجام خریداری خوراک باب از اینا انشالله تعالی موجب تحرک عمده تولیدات زراعتی ما شده و مثالای دیگر نمیگم، اما نقطه بنیادیم ایست که مصارف دولت بعد از این باید وسیله تولید کار شد، وسیله تحرک شد. حفظ و مراقبت نه طول شکایت لري. پروژه تکمیل سوی دی درست ندی. میلیاردها دلار په سرکونو ولګول، نن ایده لپاره ترازوګان نسته، سرکونه لمنځه دلته ایله ده چې ما سره موافق اوسئ، بیا به د کار قوا ځوندي کو او دا وظیفه به دولت ته وسپارو چې یک قوه کار منسجم با انسجام امنیتی که امنیت خودم نگاه کرده بودن تا ما بتانیم حفظ و مراقبت وسیله عملی خدمت کنیم و از رای حفظ و مراقبت شاراهای ما مخصوصا پول تولید شاراهای دیگر به دست بیاریم.
همه تان نظریات خاص دارین در این قسمت و این نظریاتتان قابل قبول است. مشکل دیگه که داشتیم دایست که تا نماینده ملت، تا ژورنالیستا، تا مردم شکایت نکنن مدیریت پروژه وجود نداره. یک فرهنگ قراردادی در این خاک حاکم شده که وقتی که کار به قراردادی دادین بعد از او دولت وظیفه نظارت و مراقبت نداره. من میخوایم که شما و ما یک تعهد واضح کنیم که فرهنگ راپوردهی و مدیریت برتان وجود میاره. از هر پروژه ماهانه راپور پیشرفته به صورت بسیار شفاف به نماینده ملت و ملت ارائه میکنیم تا یک قرارداد واضح باشه و شما مجبور نشین که روزانه با وزارت ها برین که کار در کجاست، قراردادی کجا فرار کرده. ارگانهای عدلی و قضایی ما باید قراردادی متخلف تعقیب کنند، نه شما. اما راپور منسجم انشاءالله تعالی خدمتتان ارائه میشه. او دی برخه که دی خلکو گردون حتمی ده. موږ باید خلکو ته ګډون ورکړو. په دې معنا چې د افغانستان ولس باید د دې پروژو نظارت وکړي او معقوله لاره باید پیدا کړو چې څنګه محلي، کلي، ولسوالۍ، ولایتونه په دې کې شامل کوی سو. عمده شی او دا مې له تاسو نه غوښتلي دي، انجینر صاحب تاسو ته په خاص توګه ګورم، خلک حساب غواړي. هر سرک ته چې ګورې 15 وارې 14 وارې درته ویل سوي دي. هره پروژه د اوبو ته چې ګورې 20 وارې خلکو در سره واده کړي. راسئ چې د دروغ له فرهنګ نه ووځو، څه کولی سو په واقعي توګه درته ووایو، څه نسو کولی ورته وایو چې نسو کولی، اما دروغ بس کن. درست است؟ یک فرهنگ واضح. در اینجا چند منبع دیگه هست. ما دیدین که امنیت و تقاضای دولت ما وسیله ایجاد یک حلقه نجیبه ملی میدون که همه با هم دست بدیم. هر تولید افغانی باید حداقل 15% سر یک تولید خارجی ترجیح داشته باشه. تدارکات وسیله عزیز که یک ملت آباد کنین، نه ای که یک ملت خراب کنین و پاک باشه، حساب دی باشه انشالله تعالی. و در این بخش هم رئیس سکتور خصوصی به نتیجه میرسه. زمین های دولتی عامل غصب بود. صدها هزار هکتار استفاده نشد. مثلا مشکل نمه، مثلا رای حل نه. رای حل میز که از زمین دولتی شهری برای ایجاد مسکن سالم برای تمام ملت افغانستان استفاده کنیم. پروگرام شهرسازی ما پروگرام بنیادی ایجاد مسکن و ایجاد زندگی شهری با عزت است. من میخوایم وعده اول مکبرتان به تومیس در جایی که شما تشریف دارین همیشه از امیر امان الله خان قاضی نام بردیم، اما هیچ وقت یک پروژه امان الله خان تکمیل نکردیم. در امارات متانستم که دولت امارات قناعت بتم که کارته دارلمان به شکل اساسیش که عمده ترین کارته افغانستان شوه انشالله تعالی تمویل و ایجاد خواهد شد. پایتخت افغانستان باید امان الله خان نظرش قدر بده و نظر امان الله خانی بود که افغانستان باید دارای شهرهای متحرک باشه. بنابراین هر شهر افغانستان و من میفهم که چقدر مشکلات دارین از خاطر از اینکه شهرها به صورت اساسی تنظیم شده. وعده منسجم تان برتان است که پلان استراتژیک شهرها را در کوچکترین مدت انشالله تعالی عملی کرده میده. زمین دولتی را باید ما نفروشیم. زمین دولتی را بر آباد کردن بگیریم، در بدلش آپارتمان بگیریم و آپارتمان بر مامورین دولت و افراد مستحق توزیع کنیم تا یک حلقه نجیبه خاص به وجود بیاید. مسکن سالم
موجب از این میشه که هر افغان صاحب گوشه از این سرزمین باشه. دا میروی په تیرو پیړیو کې افغانستان به وزلو افغانانو ساتل. هغه افغانان چې څپلۍ نه درلودې لویترین قوتونو ته یې ماتې ورکړله. نو وخت د دې ده چې د دې افغانانو قدر وکړو، د افغانستان د شهداو قدر وکړو، د افغانستان د برحق جهاد قدر وکړو، کندو او معلولیت افراد سره وګرځو او دغلته ده چې دا پروګرامونه انشاءالله تعالی به وسیله غصب وقتی می باشه که خلای دولت باشه که زمین ایجاد باشه. تعهد ماییست که در این 5 سال انشاءالله تعالی قسمت عمده جایداد افغان مسئول به صورت اساسی دارای مسئولیت خواهد بود. روزی که جایداد تمام افغانان مسئول شود فضای اعتماد و ثبات انشاءالله تعالی با وجود آمد. مشکل بنیادی اقتصاد ما خود ببینیم. تنها یک رقم کافی است. به اساس ارقام احصای مرکزی ما که دقیق نیست، واردات ما 21 چند صادرات ماست. به اساس ارقام بین‌المللی که کم دقیق‌تر شد باشه واردات ما 30 چند صادرات ماست. اگر یک چیز در قسمت افغانستان میخواین بفهمین، این رقم به عدم توازن موجب بدبختی دوامدار و وابستگی دوامدار است. با این رقم توازن یک مملکت زندگی کرده نمید. بنابراین هدف اقتصادی ما ساده است. از وارد کننده به صادر کننده باید بدل شد. این امکانات داریم. تمام امکانات موقعیت ما، آب ما، زمین ما، معادن ما، نفت و گاز ما انشاءالله تعالی برای ایجاد از این تغییر می‌کنیم. خاصتا میخوایم، چون یک بخش وکلای محترم در بخش اقتصادی نظریات بسیار خوب و مفصل دارن و شریک کردیم و از پیشتان تشکر، تولید سمنت در افغانستان اولویت بگیریم. صدها میلیون دلار ضایع کردیم. حرفای مقدماتی را زدیم. انشاءالله تعالی هم در هرات هم در قندوز و بغلان شرایط اول فعل. اما صدایم سر سرمایه‌گذار افغانی است سمنت تولید کن، فولاد تولید کن، یک سکتور ساختمانی قوی را به وجود بیاین که از وارد کننده به صادر کننده بدل شد. و اینی رای اساسی است که ما میتونیم خودم بدل کنیم. بانکداری در افغانستان انشاءالله تعالی منسجم خواهد شد. بانک مرکزی نقش نظارتی قوی را سر بانکداری ایفا خواهد کرد و بانکداری اسلامی با اصول واضح و مشخص خدمتتان تقدیم خواهد شد. امروز مقرره وجود نداره، لوایحی وجود نداره. ما زمینه ازیر باید فراهم کنیم که از اصول دین مبین اسلام برای پیشرفت اقتصادی استفاده کنیم. این اصول در طول قرون گذاشته شده، بسیار محکم است، بسیار واضح است. طور مثال جایداد به اندازه‌ای که در دین مبین اسلام محکم است در بسیار کم جای است. طور مثال جایداد اولیه کسر هیچ محکمه از پیش گرفتن نمیتونه از خاطر قرض. بنابراین بانکداری محکم یک راه میشه که پول افغان برای ایجاد ثروت در افغانستان به کار انداخته شد. نقطه بنیادی دیگه ما که به زودترین فرصت شهر و ده از هم فاصله گرفته. من امروز یک نفر کار میکنه که از جناب کرزی امرشون کار میکنه. از کلنگار لوگر است. 20 بار خارج رفته. در 5 سال به لوگر نرفته.
علایق ما شما را وضع امنیتی مورد سوال قرار داد. رمز ثبات در افغانستان ارتباط شهرودی است. وکیل صاحبای پروان کاپیسا هر جمعه یا دفعه 3-4 دفعه میره و اینمی رسم قدیمی ما بود. ارتباط شهرودی باید به صورت اساسی تامین شد. از این خاطر من میخوایم پروگرام همبستگی ملی را با پروگرام همبستگی شهری و دهاتی اردو بدل کنیم که سهمگیری واضح باشه و سهم شهر در ایجاد و مصرف تولیدات دی باشه. هر چیز از خارج وارد میکنیم در حالی که 40-60% میوه و سبزیجات خود ما ضایع میشه. این وضع قابل قبول نیست. بنابراین ارتباط مستحکم شهرودی و ارائه خدمات جزء است. موضوع آب و زمین اساسی است. 10% تخمه ما اصلاح شده است. 90%ش مشکل بنیادی داره و زمین للمی افغانستان کمترین حاصل داره. ما به تفصیل نمیرم مگر نکته بنیادیم ایست که بدون میفهمین سالانه 800,000 تا 1.2 میلیون تا 1.5 میلیون تن ما گندم وارد میکنیم. افغانستان باید گندوی منطقه باشه و مشکل مثل که باز وکیل صاحب خودتان گفتین از زبان شما می 6 ماه سیلاباز 6 ماه خشکسالی. آب ما نکته اساسی است. مهار کردن از آب قسم فرمایشایتان نکته اولی کاری ما میشه و باز انسجام زمین. عمده‌ترین سرمایه افغانستان موقعیت شد. 200 سال این موقعیت بر ما شما ضرر رساند. پراتون که شلکالو که انشالله تعالی دا موقعیت به طلا بدل است. افغانستان 20 ولایت افغانستان سرحدی است. هر یک از این ولایت‌های سرحدی باید به یک نقطه عمده ترانزیتی و تجارتی بدل شود. بنابراین تمرکز ما سر سیاست منطقوی از خاطر ایجاد ثروت در افغانستان است. کمک خارجی ملهم باعث. کمک امریکا و اروپا در دای بنیادی ما را دوا نمی‌کنند. همکاری منطقوی باعث ایجاد ثروت دوامدار میشه. بنابراین تمام منطقه را باید با عزت و اعتبار ببینیم، پشت هر شریک همسایه خود به صورت جدی بگیریم. و دوم دنیای اسلام است. دنیای اسلام شریک بنیادی ماست و امکان سرمایه‌گذاری بزرگ انشالله تعالی بر ما فراهم میشه. بشری قوه بانده معادن و بانده تنها یا څو کلمې وایم تاسو وخت ډیرتر نسی. ما در عجله نیستم در قسمت معادن. افغانستان باید 400 سال آینده از معادن خود نان بخورد. من نمیخوایم که معادن از خاطر از اینکه کسر بودجه 138 میلیونی داریم قربانی کنیم. امید است وزارت محترم معادن وقت بتین که 4 مشکل بنیادی را حل کنه. یک پالیسی ثابت و محیط قانونی مساعد، ایجاد و انکشاف زیربنای لازم، جلب سرمایه که مستلزم کاهش خطرات و ایجاد محیط مورد اطمینان می باشه و منابع بشری کافی. به این اساس سر مسئله بنیادی بازار آزاد یک بازار لجام گسیخته نیست. بازار آزاد یک بازار قانونی است. یک بازار اصولی است که تحت نظارت دولت قرار دارد. در ظرف سال آینده ما با پیشنهادهای مشخص با قوه مقننه‌خواه آمدیم که بازار آزاد چطور تنظیم کنیم، چطور نظارت کنیم، چطور به صورت اصولی به قوه متحرک مبدل کنیم. بدون چارچوب قانونی و نظارت اصولی این نمیشه. در بخش سرمایه بشری
صلح، ثبات و رفاه بدون قوه متحد فعال و آگاه بشری صورت گرفته نمیده. ایتاس نظریاتم با کفایت معرف بانده. تولیدی ظرفیت هغه شی چې موږ پوهنتونونه او معارف تولیدوي ټولنه یې نه غواړي. دا باید کیفیت بدل سی، تولید بدل سی، کادرونه باید په اساسي توګه اصلاح سی او پانګه باید واچو. مخصوصا در این قسمت یک پیامتان در قسمت سرمایه فرنگی افغانستان واضح است. تمام وزارت‌های مربوطه و دوایر سر یک فرهنگ اسلامی و ملی متحرک کار خواهد کردن و سرمایه گذاری خواهد کرد. تلویزیون ملی را امید است به چند چنل مبدل کنیم تا فرهنگ اسلامی ما به صورت اساسی فهمیده شود، ترویج شود، خواسته های ملی ما ایجاد شود و بتانیم بازم با شعر و ادب و هنر و نثر خود آشنایی داشته باشیم و ایره تولید کنیم. همچنین دفاع از میراث فرهنگی ما که آثار باستانی ماست نهایت ضروری است. این میتونه وسیله کاریابی عمده شد. مسئله عمده دیگه که از شما شنیدیم صلح، ثبات او د قانون حاکمیت. د اسلام د مبین دین پر اساس عدالت د دولت اساس او بنیاد جوړ. په دې برخه کې موږ ډېرې کمزورۍ لرو. ژمنه مې داده چې د عدالت د تأمین دپاره به ټول په یو لاس کار وکړو. امنیتي قواوې ټول رضاکار دي. هر یو د دې بچی د دې وطن بچی دي او په رضاکار توګه کار کوي. هیله ده چې هغه ستونزې چې تاسو تشخیص کړي هغه ستونزې موږ زر تر زره حل کړو. دا ستونزې څه دي؟ همغږي نشته. څو خویندې د ټول نه ډېرتر دې ته متوجه دي او ما سره په تفصیل غږېدلي. خواهران در بخش عدم آهنگی به تفصیل امرای ما صحبت کردیم. امروز در پیشروی خانه ملت ما براتون میگم که مشکل هماهنگی را ما به صورت بنیادی انشالله تعالی حل میکنیم و اقدامات واضح و مشخص ترتیب میشه. افسرای ما چون تقاعد وجود نداشت انگیزه نداشت. تقاعد به صورت آبرومند در قوای امنیتی ما اجرا میشه و زمینه پیشرفت کادر به اساس معیارهای واضح و مشخص میشه. ما قوای امنیتی و دفاعی غیر سیاسی میخوایم. قوای امنیتی و دفاعی مسلکی میخوایم و تعهد ما به حیث رئیس جمهور است که هیچ نوع مداخله سیاسی را ما شخصا نخواهم و امید است که همه شاهد از این بوده باشند در این ما و به ترتیب اساسی انشالله تعالی این میشه. مسئله اساسی ثبات مساوات همه افغانان در مقابل قانون است و امروز شکایتی که شما نماینده ملت همیشه دارین امرای من و کاندید وزیر صاحب مطمئن از پیشتان میشنن ایست که افغانان خود در مقابل قانون مساوی نمید. ایجاد شرایطی که افغان خود در مقابل قانون مساوی بدانه هدف اساسی است. ثبات به از این جنگ موږ باندې تحمیل سوی جنگ او په شرعي د توګه پیږي چې چا باندې چې جنگ تحمیل سی حق د دفاع لري. اما قوه، زور، جګړه د دې وطن ستونزه نه حل کوي. موږ چې مجبور سوي یو که نن دانګام ته یا بله ګوښه د افغانستان ده د مجبوریت نه ده. هدفم پایدار سوله ده او پایدار سوله دا غواړي
چې هر افغان یو واضح انتخاب وکړي. دا خاوره چې پلار و نیکه او نسلونو پیړیو نه راته رسېدلې، دا ورته اهمیت لري یا دا چې د یو عراقي یا سوری متفکر تاثیر لاندې غواړي افغانستان تباه کړي. موږ هیڅ چاته اجازه د دې نه ورکوو چې موږ خاوره تباه کړي. د سولې ولسمشر یم، اما زه غواړم تاسو ته د یحیی خیلو قصه وکړم. زه چې یحیی خیلو ته لاړم، تاسو ته معلومه ده چې لسها ګلالي ځوانان هم شهیدان شو. قومي مشر جکسو حداقل 2 نفره کورنۍ کې شهیدان شوي. پکې راته څه ویل؟ ویل زه اوس اوسپنه یم، که سلها نفرم ووزني دا خاوره به ساتو. اما بله څه راته ویلې، وایي سوله غواړم، سوله په قلم، په معلم، په تعلیم غواړم، سوله په جنگ، په قاچاق نه غواړم. نو هیله ده نادر خان تشریف در بود، چې محمد خان تشریف در ټول دی، خروټی صاحب نور وکیل صاحبان دي پکې، چې دغه کلمات چې د شهید پلار، د شهید نیکه، د شهید تره راته ویلي دي، یې موږ او تاسې طرز العین سي. هغه خبرې چې زه کړې دي ما په میز سر کې په یو کارت کې پراته دي، ځکه هره ورځ یا خیلی ما په یاد دي. هره ورځ شکري خورې باندې حمله مو ما په یاد. کونړ نه مخکې ویلې، دا دانګام مخکې درته ویلې، هره ورځ مې په یاد. داسې ورځ نه ده، هلمند مې په یاد ده، هر ګوټ مې په یاد. 2 ساعته په ورځ کې هره ورځ هر ګوټ د افغانستان ته زه ګورم. ما عرض داده چې داسې ځای د افغانستان نه ده چې قرباني نه ده ورکړه. اما په دې پوه شوئ چې وخت چې اخواته د کرښې عملیات کېږي، موږ او تاسې ژوند خرابېږي. ځکه ده چې دا 94 ولسوالیګانې 60 سرحدي ولایت باید مسدود کړو. ټولو نه مننه کوم، د ټولو د همت نه مننه کوم، او معنا یې دا ده چې هر نفر کونړ کې، هلمند کې، فاریاب کې، جوزجان کې، داسې ځای نشته، قندوز کې، بغلان کې، ټول افغانستان، بدخشان کې نن غم هر کور د افغان کې، فاریاب وبخښئ بادغیس کې. خبره څه ده؟ عزمم باید ټینګ چې له دې حالت نه ووځو، او انشاءالله تعالی دې حالت نه په اساسي توګه وځو. موږ ظرفیت پخوانی نه ده، اوسنی نوی ظرفیت داره. موضوع دیگه که از شما شنیدیم مسئله زیربناست. همه هر کدامتان پروژه مشخص دارین، پیشنهادهای مشخص دارین. من خلاص میکنم به ما وقت بتیم که یک پلان زیربنای ملی را به صورت اساسی انسجام بتیم و براتون تقدیم کنیم. و پیشنهاد دوم است که بودجه انکشافی را 3 ساله بسازیم. راپوردهی ما 1 ساله خواهد باشه، اما بودجه ملی را 3 ساله می باشه. ممنون. حکومتداری طریق عملی تطبیق اهداف است. از حکومتداری شکایت عرض دایست که من میخوایم در 6 ماه هر وزارت و هر ارگان مستقل وظیفه مشخصش واضح شد، صلاحیت‌ها و مسئولیت‌ها و صلاحیت‌های و مسئولیت‌های کلی، تا هر کس واضح باشه که مسئولی چیست و به شفافیت بتانیم حساب بدیم. در این بخش یک عرض است. قانون اساسی برای رئیس جمهور افغانستان 20 صلاحیت داد. د دنیا مخکې څوک نشته، داسې انسان نشته چې دا شل خپله وکړي. از این جهت وعده ما امرای شماست که ریاست جمهوری از فرد به یک نهاد مبدل میشه. کادید وزیرا پیشنهادهای مشخص داشتن
که شورای مشخص از اینا که مدیریت روزانه ازشه اینا میکنن شود تا جلسه منسجم باشه. و یک وعده ما امرایتا نیست که هیچ وزارت افغانستان غیر کلیدی نیست. تمام وزارت افغانستان کلیدی است. از این جهت دسترسی کابینه به رئیس جمهور افغانستان دسترسی متوازن باشه. مشکل دیگه که در حکومت داریم ایست که امرای وزیر صاحبا دید و بازدید دوامدار است، امرای ولایت ترتیب منسجم نداره. اراده ما ایست که در هر ماه امرای زونا، در هر ربع امرای تمام ولایت، وزرا و والیا و کارمندای ولایتی جلسه منسجم داشته باشه تا یک حسابدهی واضح وجود داشته باشه و در معلوم دار از نمایندای ملت درخواست میکنیم که امرای ما شریک شوند تا حسابدهی واضح با وجود آمده باشه. ریاست اجرایی کارهای که کابینه و رئیس جمهور پالیسیایش ساختن تعقیب خواد کردن و از جناب دکتر صدیق عبدالله نهایت ممنون هستیم که وظیفه خطیر قبول کردن و جلسات به صورت منظم اداره خواد کردن و راپوردهی منسجم با وجود خواد. مذاکرات را که در این 3 ماه انجام دادیم امروز شما اول ممنون هستیم. باز دیروز امروز تمام کاندید وزیر صاحبان روزه سپری کردیم که مشکلات که شما مطرح کرده بودیم، ملت مطرح کرده بود و راه حل با هم بسنجیم. به این اساس لطاسونمو یو قسمت واضح پیغامون اخیستی دا پروگرامون تی مطرح سول د ملت مستقیم آواز او تاسو تی د ملت استازیست تشخیص کردی. کابینه با ولستاسو او ماتا زوبویل کیویل. دی چوکارت که چه اړینه ده هغه دا ده چې کاري شیوه اساسي څېړنې ته اړتیا لري او موږ له تاسو نه اول 2 میاشتې وخت غواړو چې دا لاندې کارونه ترسره کړو. اول په هر اداره کې د اداري فساد د لرې کولو او د مکافات و مجازات فرهنګ د پلي کولو او تحکیم دپاره مشخص اقدامات. مردم از فساد خسته است. کاری که شما میخواین اقدامات مشخص است. هر وزیر مسئول است که با اقدامات مشخص و منسجم بیایه. نه فساد تحمل میکنیم نه فساد اجازه میدیم. اگر یکی از وزیر صاحبا خدای ناکرده مورد شک قرار گرفت خودشان استعفا خواهد داد و یا تعقیب خواهد شد. اگر ما کدام اشتباهی کنم ما در خدمتتان هستم. ما کی میکنیم؟ تاسو عقل نه فرهنگ راولو دا مولده. دوم کار اهل کار تسپارل او د حکومت په بدنه کې د ټولو اقشار مشارکت او د عدالت په اساس د راتلونکي لپاره مشخصه تګلاره. دو خواسته همزمان داریم: مشارکت و کار به اهل کار سپردن. اینی تعادل میخواد. اینی تعادل در بدن دولت انشالله تعالی عملی میکنیم. دریم د امنیت د تامین د امنیتی او دفاعی قواو د همغږی او د امنیتی قواو د لامسلکی توګه کادری مسئولیت او حسابدهی لپاره مشخص تګلاره. وضع امنیتی مورد قبولتان نیست. مسئولین امنیتی ما آوازتان واضح شدید. تغییرات مشخص و واضح که موجب بهبود وضع امنیتی شد و مسئولیت کاری که اینا بتانن کارای خود انجام بدن. 4 برای ایجاد کار یک پلان عملی و ارائه نتایج ابتدایی. 5 در قسمت زیربنا در مرحله اول تمرکز سر یک قسمت پروژه ملی که در حال انجام بوده و تکمیل نشده. تکمیل کردن از اینا به اساس اولویت و راپوردهی به شما. د اقشار و د مشارکت په ځانګړي ډول د بېوزلو اقشارو ګډون او په دې برخه کې عملي اقدامات. 1
د بشري قواو د تولید او استفاده ابتدایي پلان چې افغانان وکولی سي تورې چارې په خپل لاس کې ونیسي. هشتم، واضح کردن صلاحیت و مسئولیت ولایات، شاروالی ها، ولسوالی ها و قرا. امروز ما در ابهام مطلق در این بخش زندگی میکنیم که صلاحیت والی چیست، مسئولیتش چیست، منابعش چیست. بازم فشار ما سر ولایت والی نیست، فشار ما سر ولایت است. تعریف ولایت و صلاحیتش به صورت واضح شود. امروز قرن 21 است و امور محلی را باید انسجام بدیم و ترتیب انتخابی شدن شاروالی ها را در 2 سال به صورت اساسی انجام بدیم، قانون اساسی انجام شد. نه، در افغانستان د ترانزیتی مرکز د جوړېدو لپاره د پروژې د طرح او تطبیق او پروګرامونو د دقیق مدیریت او حساب ورکړې طرح وړاندې کول. لسم، 3 کلنه انکشافی بودجه فعلی مشکلات زیاد داره. شما سرش غور کردین و من ممنون هستم. در حالت فعلی خواهرها و برادران ما حاضر نیستم قرض بگیرم. مشکل افغانستان با قرض حل کردن نمیتونه. اول باید مدیریت سالم به باز در صورتی که شما موافقه کردین قرض تنها از خاطر زیر بنا گرفتن بشه و ایجاد کار. اما من میخوایم مرا وقت بدین که اول عواید داخلی را به پای استاد کنیم، حسابدهی را به وجود بیاریم که مردم افغانستان، نماینده منتخب ملت افغانستان و دنیا سر ما اعتبار کنن. در مرحله آخر به ضرورت قرضای سهل دراز مدت میریم. انسجام کمک‌های فعلی را ما هدایت دادیم. در 45 روز آینده تمام منابع کمک کننده پروژهشان مورد بررسی ما قرار میگیره. هر پروژه که موفق نبود استاد میکنیم یا دوباره مدیریتش میگیریم و در مصرف منابع نو تاکید ما سر عملی شدن نظریات شما خود باشه. عمده‌ترین پیغامتان انکشاف متوازن است. دست کنار نوید. هر گرد افغانستان تا باید پدی پوسی چیز تلیم او دزان زلی بود. مگر مخصوصا 10 تا از فقیرترین ولایت افغانستان باید اولویت داشته باشه. امید است که شورای ملی با بزرگواری خود ایره قبول کنن که اگر میخوایم گذشته را جبران کنیم برای از این 10 ولایت یک ضریب اضافی امکانات فراهم شد. نه مگر ما عملی میکنیم. در نظر نه، عملا که لیشن شد. در آخر کابینه به اجازهتان حرف آخر است. کابینه به شما و مردم افغانستان پاسخگوست. صلاحیت تصویب و رد کابینه از نماینده ملت است. ما کوشش عظیمی میکردیم که کابینه برتان تقدیم شود که مورد تاییدتان باشه، اما فیصله قانونی، شرعی و اصولی از شماست. از اینکه فرصت را مساعد ساختین تا با خوانی ملت بیاییم، یک جهان سپاس. مردم بالای شما اطمینان کردن و شما نماینده های مردم هستید. مطمئن هستم که فیصله شما به خیر ملت و بر اساس خواستهای مردم خواهد بود. ژوندی دی افغانستان، پاینده باد افغانستان، یشسین افغانستان.